السلام علیکم جی، امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ اور سناؤ، سب خیر خیریت ہے؟ اچھا، کافی دناں سو اساں روم وچ ویلے بیٹھے ہاں، کم کوئی نہیں، کوئی ویڈیو نہیں بنائی۔ ویڈیو خیر جی تو ویسے بھی گرمی ہونی، گھٹ ہی بنائی نا، گرمی بہت ہونی ہے اتھے۔ اچھا، چار پانچ دناں سو کم کمپنی روکیا ہویا کسی وجہ سو۔ کم ہے وا، لیکن کم انہاں خود روکیا ہویا، وجہ نہیں معلوم۔ اچھا، ویلے ہی ہیں سارے، لیبر بیٹھی ہے روم وچ، ڈرائیور سارے روم وچ۔ خیر، ماڑی گڈی نا رجسٹریشن کارڈ ختم ہونے آلا سا، سال نا ہونا ہے رجسٹریشن کارڈ، سال بعد ختم ہوئی جانا۔ او دوبارہ رینیو کروانے ماریوں گڈی نا کم کروانے پے سے آں۔ پینٹ خراب سا، پینٹ نا کم کرایا، ویلڈنگ نا کم کرایا، اور چھوٹے موٹے کم سے او کرائے، کیونکہ پاس کروانے ماریوں ساریاں چیزاں چیک کرنے وے، پینٹ، لائٹاں، ٹائر، سب کچھ، گڈی ٹھیک ہونی چاہیے۔ خیر، او کم کرایا۔ ہن جیڑی ہے او گڈی کھلتی ساڑی، ٹریلر بالکل جو ہے نا 0 میٹر ہوئی گیا۔ میں اتھے اس ٹائم میں گراؤنڈ وچ کھڑا ہاں، اتھے کرکٹ کھیلنے پے سے، لڑکے چلے گئے ہن۔ تے ویسے تے باہر دل نہیں کرنا نکلنے نا، کیونکہ گرمی بہت ہونی ہے اتھے۔ روم وچ اے سی لگا ہونا، اتھے ہی بیٹھے رہنے آں۔ اج موسم بہت مزے نا، بارش ہے، بارش نا موسم بنتا ہے، ہوئی وی ہے بارش۔ اتھے تے نہیں ہوئی، پر اتھے مراد آلی سائیڈ لڑکا ہونا ہے، اس دسیا ہے کہ بارش اتھے ہوئی ہے۔ اے سلطان آلے نا شرکا ہے، انہاں نی ورکشاپ ہے اتھے، گڈیاں، کریناں، ٹرالے وغیرہ، فورک لفٹ وغیرہ جو وی انہاں نی مشینری ہے، او اتھے ٹھیک ہونی ہے۔ تے اتھے ساڑے روم ہے جی، اے اک گراؤنڈ آ جتھے کرکٹ کھیلنے لڑکے۔ اے اک شرکا آ کرشر نا، اے ساری کرشر کٹھی ہوئی ہے، بہت بڑا شرکا ہے وی۔ اے ساری لیبر جی باہر پھرنی وی، روماں چ صحیح صحیح انہاں نے وی جسم درد کرنے وی۔ اے اک یارڈ آ جتھے ایکسیڈنٹ گڈیاں سیاں ہوئیاں، انہاں کی تھوڑا بہت ریپیئر کرنے، پھر انہاں سے بعد انہاں کی آکشن اپر لائی چھوڑنے۔ اتھے آکشن ہونی ہے۔ برج خیبر کارز آکشن، 101 پرانی گڈی ہے، بس تھوڑی بہت ہی ڈیمیج ہوئی ہے، ریپیئر کرنے تے اس کی پھر آکشن لائی چھوڑنے۔ اتھا شو روم آ، بہت ساریاں گڈیاں ادھر اس سائیڈ اپر نا، میں کوشش کرنا کہ ادھر گیا نا، پھر ویڈیو بناساں۔ شامی سو کہیں تک، ہن تک میں اتھے ہی بیٹھا ہاں تے کافی ٹائم ہوئی گیا۔ ہن بھکھ وی لگنی پی، ٹائم ہی ہویا۔ کمپنی کھانا دینی ہے، لیکن کمپنیاں نے کھانے جیڑے او ساڑے کی ہضم نہیں ہونے۔ تے اتھے اک ہوٹل آ، اتھے ہی جائی تے کھانے آں۔ اچھا، کھانا تے میں کھائی آیا، لیکن میکی یاد نہیں رہی کہ میں ویڈیو وی بنانی سی، لیکن تساں یقین منو کہ میں کھانا کھادا، یقین ہے نا۔ اتھوں اپروں جہاز جانے پے تے دل اپر چھریاں چلنیاں۔ تے اچھا، بس ویلے سے آں، بس اس طرح نی ویڈیو بنتی ہے۔ کوشش کیتی ہے کہ تھوڑا ہنسی مذاق کریے ویڈیو اچ نا۔ تے ساڑی زبان ہی تے بڑا نکلنا ہے۔ بندے تکنے پے کہ کرنا کیا پیا، لیکن کوئی نہیں، خیر، اساں کرنے رہساں جو وی کرنے آں پے۔ اچھا، تساں میکی اے دسنا آ کہ ویڈیو اردو زبان ہی بنانی چاہینی ہے کہ یہ پٹھواری پنجابی زبان ہی بنانی چاہینی ہے؟ اس گلے سو تساں میکی ضرور جیڑا نا آگاہ کرنا آ۔ تے کوشش کیتی ہے، بس ایہی ویلے سے چھوٹی ویڈیو بنتی ہے، ویلیاں بندیاں نی ایہی زندگی ہونی ہے۔ تے ویلا رہی رہی تے بندہ تنگ پئی گسنا آ۔ کوشش کرنے آں، کمپنی آلے کی آخنے آں کم چالو کرو۔ انشاءاللہ ہن جدوں کم سٹارٹ ہوسی، پھر ٹرکنگ ولاگ نی ویڈیو بنایا کرساں۔ تے اے ضرور دسنا تساں کہ ویڈیو پنجابی زبان وچ ہونی چاہینی ہے، پٹھواری زبان وچ یا اردو زبان وچ۔ اپنا بہت سارا خیال رکھیا، ساڑے کی دعاواں چ یاد رکھیا۔ اور انشاءاللہ ملاقات ہوسی ایک نویں ویڈیو نال۔ اس وقت تک، اچھا، اردو پھر وی منہ چ نکلنی ہے۔ اس ویلے جیاں رب راکھا۔